مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين وثقلين محمد سيد الكونين وثقلين والفريقين من غرب ومن نجم والفريقين من غرب ومن نجم. He is Muhammad, peace be upon him, the Lord of the both of the world, the Lord of man and all the hidden part, the Lord of the Arab and Lord of the rest of the world. Muhammad سرور کونین جنو انسو ہم بہتر خلقی دو عالم سید عرب و عجم. آپ ہیں حضرت محمد سرور ہر دو سرا. آپ ہیں عرب و عجم جن و بشر کے پیشوا. تو جہاندار سرور او محمد محترم جہنتا بے جنت آدم سب عرب تھے سب عجم. مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم هو الحبيب الذي ترجى شفاعته. هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأحوال مقتحم. لكل هول من الأحوال مقتحم. He is the dearest to whom hopes can look forward for succor and redress in all befalling calamities and sudden frights. O Habib استوزو ضريب چشمے التفات در بلائی ناگہان و در جمیع حادثات. آپ ہیں محبوب حق اور شافع روز جزا. ناگہانی آفتوں میں آپ کا ہے آسرا. اے حبیب ہر مصیبت والدی امیدگار. ہے شفیع ناگہانی آفتوں کی دے پناہ. مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم یا اکرام الخلق مالک من آلود به. یا اکرام الخلق مالک من آلود به. سواک عنده حلول الحادث الأمام. سواک عنده حلول الحادث الأمام. O most generous of all, who else is there to give me protection in sudden calamities, in common mishaps? Surely there is none but you. Eager
مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم فإن من جودك الدنيا ودارتها فإن من جودك الدنيا ودارتها ومن علومك علم اللوح والكلام ومن علومك علم اللوح والكلام. This world and its counterpart, the other world, owe their existence to your library. Even the knowledge contained in the pen and the tablet is just a fragment of the sciences you are the master of. दुनिया तस्जूद तो आखिरत अज तो करम असअलू में दोस्त इल्म लोह नीज़ इल्म कलम बेशुबा दोनों जहां है आपका जूदो करम इल्म कुल है आपका और जुज़्व है लोहे कलम ई जहां पे ओ जहां विद जूदो करम आप देखो इल्म दाइक जुज़्व है लोह कलम. مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم مولاي سلم وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم